دوستان نهایت عزیز، سلام، امیدوارم که جور صحتمند و سر حال باشین. خوش آمدید به یکی دیگر از ویدیوهای چینل جور جورنال. دوستان عزیز، ما در منطقه سیاقل در امو آغیل پیتکه میگه که چی میگه، در این قسمت امدم. دوستان ما رو گفته که قسمت هم کس خیلی تخریب شده. ما برم سر بلا کدام کس اگر گیر کردیم اینجا همراهش گپ بزنم، بلده معلومات بیشتر شی. و از دوستایی که خواهان کمک هست، کسایی که توانی کمک داره بلده کسایی که سیلاب زده دیگه، لطفا کمک های دریغ نکنه. من نمبر واتساپ خوره در زیر ویدیو می‌زنم. به اندازه توان خو بلده دوستایی که بیشترین خساره را دیده کمک کنه. باشه، این قسمت ها رو ما بلده دوستا ویدیو بگیرم که سیل از این دور آمده و اونجا یک دو نفر نقل. باش. این قسمت ها رو دوستا کس بیخی دیگه خراب کرد خدایی. سلام ها رئیس، جورید بخیرید؟ جوان شم جور بخیرید؟ جور باشی. باش. والا ره ما خو همین روز از صبح تا بیال ره اکثره همین جایا گشتم، گفتم باش بلده دوستان ویدیو بگیرم که دوستان بوش کنه که مردم چقدر آسیب دیده. آره، بلده دوستان ویدیو گرفتم. سلام علیکم. سلام علیکم. یا الله. خوبی؟ جوری بخیر؟ جان جور بخیر؟ رئیس تو خوبی؟ جان من جور بخیری؟ شکر، زنده باشی. خب والا آب خدا، های چقدر چوی در اینجا بند کده. خو ای قسمت ها را معرفی می‌کنه استاد. یک انمی که هسته به نام سید عبدالحسین میگه، انمی درختا که خاو کده. خب، این ساحه؟ به نام سید عبدالحسین، بچهش که هسته به نام آقای حسینیه. خب. این تا ایندی داره. قسمت ها رو به سر خراب کده. اینیا که هسته، اینیایش از مویه. خب، کچالو، آره. حاجی خدا بخش. حیف از این کچالو بخش. این یعنی که هسته مرزه. این می روستکی. آره، آره. دیگه مربوط از مویه. خو ای گندمار بر سر کنی، گندمار خیلی خراب کده. یعنی گندما که کچالو. آه خدا، کچالو رو خیلی خراب کده. آره، آره، آره. نه، همی آغیل چی نام داره همی قسمت؟ ما پیتکه. دوانی پیتکه؟ ما انگه پیتکه گفتم اینجا. دوانی پیتکه. صحیح، پیتکه خو کلا چیز در بر میده. یعنی گندم کس انزی مرز اون تا او بلور ای از آقای صابری ریزه یه. آقای صابری که در استاد مسجد جامع. اینی زمین ها که است از آقای زکیه، او دور قل. خب، او طرف هم بیخی شیبتور کده دیگه. اینمی او دور که است ای از آقای زکیه که خودش در فرایه. والله گندم ها، حیف از گندم، چی خوشه که داده به خود. موگیم طغیان به طغیانی بلا. اوه، خدا. یکم قسمت ای کن مردم پیشلو. یکم پاره نکی برادر، یعنی ترشی. والا این گندما کدام راه حل هم داره استاد صاحب؟ این دیگه حال، این راه حلش خلاص شد دیگه. دیگه خلاصه دیگه. این کام نمیشه ای؟ هیچ خیلی نمیشه ای دیگه، بسته مرد و لایه دیگه. والا خیر و نزی، حیف به خدا. این دیگه این بسته. آه به خدا. یعنی یاش دریاش خوشه نیشته این قسمت داره. آره. یعنی زی بال که هسته همی زمینای از مایه. خب. یعنی تقسیمی که هسته از مایه. این قسمت ها هم که بیخی دیگه. یعنی سنگجوی البته او نزو دوری سویه ای. او ده ورش مال آقای زکیه. یعنی میار که اوه، یعنی قسمت بیخی. اینجا کدام چی بوده ده؟ دیوار بوده ده که قص؟ نه، یکی به خاطر که از بال همی خشپش و دوری و این چیزا را که دم سیل جمع کده آورد. آره. این در پشت ازی درختو بند کرد. یعنی که پشت ازی درختوی سیل نبود، کار خدا بود دیگه. هیچ سیل کو. والا به خدا شاید. نه، نه. آها، شفتل سیل کو، وای، از کجا کجا بلی؟ اینجا بود داره. یعنی میار تکمیل نه. دیروز که ده ایش کو تا پشت از شاجای که بری، ای کو مربوطه از این چیز میشه. یعنی کچالو را. تو کچالو سیکت. یه کچالو تر خطرناک کچالو بود که به این رسیده. والله پیاز سیکای به خدا غیره. یعنی پیاز تو دود کد بالش داد دمیم سل نه خشکاوی. این سایه هم بوده نه، از او خاطر. چی؟ والله به خدا شاید قوار خدا بوده، گفته ته کچالو ر سه کشته. چی رقم؟ نه، نه، اینمی تمام تکلیفی های زیاد میت شده دیگه. ایت. خلاصه از یک طرف همین سال ما در یک ویدیو دیگه هم گفتم، از یک طرف این مشکلات اقتصادی مردم سی کو، از طرف دیگه غضب خدا رو یک قیمتی رو سی کو. کاش پیسه باشه که حداقل آدم بر از بازار بتونه بخره. از یک طرف، آره، آره، نه، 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 تو رو خدا سی کو. او به خدا خیلی. کم پیشتر بر، کم پیشتر بر. باشه، این قسمت. اینمی خرابی ها رو دیگه اونه. تو همو تو قد مونده کنده آورده که بخی همو تو. والله تو ده 20 دقیقه نیره. خو او بالشم موری می‌گیری بیانی سایت؟ بال. ده دزی درختو. بریم تو سربلند بریم. همینار بر، بر. بریم بگیریم که دوستا اوش کنه که بس کسایی که توان همکاری داشته، ما اون نمبر هم ده اونجی میدیم که همکاری کنه. آره. چون آدم معمول یک چیزی که بوگه گرد و بستگو خوب نیست. آره. اینمی که هست، اینمیزی تا ای زراعت و مثلا درخت و علف بود. آره. ایشی سای بود. آره. ای قسمت سای بود که شاجوی، شاجوی، شاجوی. خب، شاجوی که است، چیز از شو او مرفت دوستا دیگه. آره، اینمی شاجوی که این پس گوشه میموند. خب، این قسمت ها کشتکاری نبوده؟ اینمیزی باز کسی به نام پیشته، یعنی تا اون مو بچاک معلوم میشه. آره. اون تا او ساحه کم شوتر. تا می بیخ درختار دیگه این قسمت ها. آره، اونو نه، او درختار هم خیلی جمع کده ورده. بری، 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 یک دفعه. بریم یک دفعه بال بریم. حالی اگر برادر برادرا کمک کرد، تو خانه شی آباد که نکد، 300 چند خانه شی آباد. آره، آره، آره. اصلا خو کس سر از نو قرض چیزا نداره، نه؟ نه. ولی بازم واقعا دیگه خیرین او طرف دیگه درک احساس خدایی بلده مردم وطن خیلی بالا. دنیا خوار نکنه، ما تبال اوش نکده خو. آره. تبال ما اوش نکده، این می مردم رو که کمک شده می بیا دست و بیا پای رو، نه؟ آره، دقیق ساحه مو کمک زیاد آوردن. برادر در حقش دعا داره. بله. این تا هنوز یک روپیش نخورده، نه دیگه همی مردم را که دیده، این میر به احساس که مو خورده دیگه. دقیقا هموتر، بله. او بعد پدرش نه چی سنگی آورده دیگه. آها. این ساحه که بود، این تایی بود. آره، آره. آوردن نه. هر سال که بود، یعنی چاکه ها رو به یعنی بچه مکتبی مخورد بیچار گفت. اینجا چاکه یا، ها؟ یعنی چاکه. این مکتب یک قسمت دیگه، نه؟ در مکتب کدام آسیب نه رسنده؟ مال مسدوده. رای مکتب مسدوده دیگه. یعنی تیلو اونجا رفتیم، بازم اونجا موریم خو. همین رایی که عمومیه نه که مردم سر به سرشی عبور مرور منه. او قسمت هم کس خیلی آسیب دیدن، او قسمت هم. نه، نه، نه. اصل ضرور امی راه نه؟ آره. این شاجویه. شاجوی که مردم زمینای خور بید. آره دیگه. و یعنی صاحب میا. والله ها. چاکه بودی که هر سال از مونده اکسته کشید. یعنی بچه هم خوردن. تو یه خدا کنه که دمی اگر چند جال خو رای خو جور که دفعه دیگه شم بایم یالم اوره. اورن خیلی خرابه، نه؟ نه، این امروز ما گفته از دفعه را می اور سوزه که کار کرد. امروز که نوبت چی بود که چالش بارش نکرده دیگه. دیگه کجا خبر داد که امی سیلاب که در طرفای مالستان و طرفا؟ مالستو البته نوی ساحه قیختو هم سیل کرده. قیختو، ها؟ این زی دیروز با هم. خو، این ده یک هم ده چی خصوصو رفته. سرچه و ناوی قیختو را من موتر میگه. خراب. گل خراب کده. یعنی سایت امزی ساحه بال یه همون موتر درخت بود. نه، این درخت ها چیزایش هست. امزی بال یعنی قسمت بسته کل کده برده. که نیش یک تا شپتور کده برده چون ده مسیر آو بود. آفرین. اونجو بالش که آو زورتو نبده. آو رو دور زنه. آو رو طرف زنه. ناور اینجا بود گفتی، ناور رو برده؟ ناور رو این دبال بود، برو هم چون شو بود. خو اینی درختار هم از اینجا برده دیگه اینا رو. یعنی درختار اینی قسمت سو شی برده. آره. اینجی بالش اینی منده دیگه. توبه. این سنگای اینجی بیانی سای وجود نداره. این سنگای کلانه؟ ها، این یا روزه کس کده منه کوزه. اینمی سیل که می‌زد، اینمی خوارا مکد بلی زی دیگه، بلی اینزی سنگ. توبه. پدر. یعنی ها کسته، یعنی آره. درختا رو دیگه قش قلنگ ده. ای از این قول هم ده دیگه، همی کل از این سیل از یک ساحه. دانی پیتکا یاد میشه، از این باز به نام پیتکا. پیتکا، خب. پیتکا. خو همی قسمت ها رو گفتی نامور بوده ده؟ ناور. آها. چه قص. این سایمه وجود نداشت یا بود خیلی کم، به خاطر یار جمع زد بخش مکتب برده نه؟ آره، آره. یعنی یار دوباره نو آورده. خب، بلده کار ساختمان مکتب؟ آره. یعنی جویا فیزمل بود، یار امروز کار کده. تو. یعنی یا که هست، یعنی قسمت ناور، یعنی دباله. اینجا هم خیلی کار کده ده شد. قد جغل میگه خیلی کار کده تیر. آره، آره. خو ناور ده ای ساحه بوده، ها؟ تو. یعنی محدوده این ناور بود که ناله اصلا وجود نداره. یعنی می فیزمل کده دیگه این. تو. یعنی می نوبله از این پیچکم، یعنی می ایت در درخت بود که کور بود، یعنی می که بری کمی آخر یعنی می سای. لیس کده دیگه؟ یعنی می لیس. یا البته ای خساو نیه که او انزی بل نه جای تایه. آره، آره. ای جای بلور را فیزمل کده نه؟ جای بلور هم تاک ده بلیزی؟ آره، او از او جای ده اینجی تایه. آره. یعنی بغلو کس ای جای دیگر ای رکته، ای بغلو بیخی کوره. بریم همو ساحه چیز رو هم سیل کنیم. سوسه همو سرک عمومی رو بلده دوستو که ترکی میشه یاش. آره. تا اونجا ما ویدیو رو هم قطع نم تا بیخ از او کسایی که راه جور می‌کردک. آره، بازو ساحه رو هم می‌گیریم سرشی ما. ترکی میشه یعنی حالا دیگه از وقت چراغ هم نه. نه، نه، انشالله شما خیر بده. زنده باش. اینجا وجود نداره. آه، یار خو جدید آورده. سلام بلای، جوری؟ جان جوره، بخیر سلامتی. آقا صاحب جوری، بخیر سلامت، جان جوره؟ شکر، زنده باشی. چطور شد، راه جور ترستید؟ توان از اون نیه. وی بهتر کو. یار، ای به خدا که یک در بالکلی خو هیچ امکان نداره دیگه. اقل رای نفر رو شد هم صحیح بود. به خدا. نه، پناه ده خدا. یک رای بودرو کنی نیره خیلی شد شد. یعنی زمین است که نیمی قسمت. یه سید رضوی. والا پیشتر ما ویدیو زیر گرفتم، خیلی حیف، حیف از سیوایی که. اونو تقریبا 8، 9 سال او زحمت کرد نه؟ امورو مگم نه؟ که تک کو کی، کوت کو کی. یعنی تا اور ده سر بار، ده سر حاصل آورده، ولی آخرشم زحمت چند ساله ره هدر دیده. یه راه دیگه در نظر جور کدن از این قیامته. یه از این راه موتر هم هست نه؟ دیگه آخر از ما فقط این یک راه تردد را داره، دیگه راه نداره. راه رمه هست، راه تردد موتر هست. نفر پیاده هم کل گم زنی مورمه. فقط این یک راه داره. والله. باشه، مو تو انگه بریم راه عمومی رم بلده دوستا یک ویدیو بگیریم کو. زنده باشین، تشکر. که ترکی میشه. مقصد نیالا خیلی حیف، به خدا شاهد. یعنی ما یک دفعه دیگه هم بلده دوستا ویدیو می‌گیرم. سی که چقدر ضربه زده. یعنی می سیوار خیلی قشنگ شان دادک، خیلی خوب شده دادک اینجا. آره. آره، آره. این دیگه از مملکت های دیگه ما دگنه خیلی زحمت کرد. نه، میال می خیلی خوب جور شده. گرچه چیز از زیاد نبردن نیالا رو، یک دو ردیف شی برده، سه ردیف. نه، دریا او طرف بود، خب. او قل او طرف بوده، ها؟ اینیم دیگه قل شد دیگه، دیگه پر کدون از قیامت دیگه. نه، یه از جانه، یه خاطر جمع باش، قل رو واز کنه. راستی؟ خب، از اینی قسمت دیگه میگه، منظور میگه که دیگه یس پر کدو بر شد دیگه، پر خود پر بیتنه؟ پر کنه نه، مجبور نی زمین رم کش کنه بدیش. خب. جگه خو. صحیح، صحیح. او زمان که موتر نبود، بستر امور در خر آوردن مور، عین لبای شاجوی. زحمت کشن به خدا. توت. از رضوی سالم مندن. او طرف از رضوی، ای طرف از اینا که بیانی سایت اینی رای عمومیه. آفرین، رای عمومی اینمیه. یعنی کلا بسته دیگه. این البته اوتو نیه، یعنی تو تامشه راه. خب. یعنی راه یعنی تو تامشه. یعنی لوده. خب، د بله ازی لوده تامشه دیگه. یعنی راه دیگه. یعنی کلا تامشه راه. یره دیگه بیخی دیگه نهایت خراب کده. اونجا یک دانه بند برق هم مگه یکتا برده؟ برده که همون یکتا ساخته. خب. اور چاک ده یا نه، نه، نظر ما چاک ده اور. چاک ده. فقط اون جای مو دینمو ازو مقصد گرنگ شاید برده نتنه. تایرک مونه. نه، این در کل او خانم اصل راه، اصل راه اینمیه، خب؟ خب. نه، اینمی خود اینمی سرک دیگه. اینمی سرک عمومیه. فرض کن یالا اگه بخوای سرک جور کنه مردم، ولی ده ای وضعیت دی چی رقم جور کنه ایره؟ جور کنه، چی رقم جور کنه ایره؟ نه، او بولا. اینال که ایر کو تا از یک دور دیگه خاک نیره پر نمشه نه. راست میگی. یا او سعید. یا تعریف که نمیله که خاک شکش کنه. ایر مجبور دینا باشه که رفت باید شو کنه. شو کنه. ها، اونو رقم کنه. دیگه امکان نداره. خلاصه خیلی هزینه بریم. دیگه این راه سربلند دیگه بیخی بند شد دیگه، نه؟ راه از این مسیر مالستان ما رفتک؟ هم مالستان، دوره، پشی، چین دختران. شاتو طرفا. آره، تمام راها بود دیگه. سیمای برق بیچاره گور چی رقم خاص کلم. اینمی سنگوبر که اوش منی. آره. این برق اینمی اینجا. نه، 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 این اینجا، این برق. او، ایر بیخی برده. برق این مینجی بود، این مینجی. خب، چی بگم دیگه؟ خب، استاد صاحب، تشکر از شما هر دو که تشکر از شما. همراه از ما رفتین و آمدین. خواهش منم انشالله که برادرار که مثلا در کشورهای خارج زندگی منه، خدا انشالله در دین دنیا خوار نکنه، ذلیل نکنه، وقت خوش هم اونجا داشته باشه. سلامت باشین، جور باشین، تشکر. و ما هم ویدیو رو به زودی بلده دوستان نشر منم که دوستا این وضعیت رو اوش کنه، کسایی که توان همکاری داشته شه. حداقل کم یا زیاد، حتی مثال هر کس به اندازه توان خو 10 دلار، 5 دلار، ها؟ 50 دلار، 100 دلار کمک کنه، هر قدر که شده که اونمو ره بلده دوستای که بیشترین آسیب دیده، اینجی میریم میرسونیم انشالله که. تشکر از شما دم استاد صاحب که ببخشین دیگه که شما رو هم اذیت کردیم دیگه. نه، خواهش می‌کنم، از مو وظیفه دیگه. دوستای عزیز، ای بود ویدیویی که از سیل زدگانی منطقه المیتو گرفته دیم، سیاقول المیتو، و شما اوش کردین که چی رقم وضعیت را سر مردم خراب کده. آره، این نیاز نیه که ما بگیم دیگه، شما خودگان شما اوش مونید. همی یک گفت که وی بیچارگو همی خوشم صحیحه. واقعا هم رقم. الله دستی درد نکنه. دیگه خیلی زیان زیاد رسنده دیگه. تا ویدیوی بعدی دیگه، خداوند یار نگهدار شم. خدا حافظ برادرا، دوستای عزیز دیگه.